Marvi stadium Umerkot ۾ all Sindh ۽ Pakistan Quaid Awam Shaheed Zulfiqar Ali Bhutto cricket tournament جو فائنل جيم خانه ناظم آباد ڪراچي کٽي ورتو. چيف گيسٽ ۽ مهمان خاص پاڪستان پيپلز پارٽي ضلع عمرڪوٽ جي صدر doctor Syed Noor Ali Shah winner team جي ڪپتان کي نقد انعامات ۽ ڪپ ڏنو. Organiser Rahimdani cricket academy ۽ secretary Al Mehran cricket club Rasool Bakhsh Rahimdani, sponsor Haji Khalid Siraj Soomro, Taj Muhammad Dio, Muhammad Isa Nagori, Ramesh Thari ۽ ٻين جو شڪريو ادا ڪيو. جن قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو ڪرڪيٽ ٽورنامينٽ کي چار چنڊ لڳايا. خبر موجب آل سنڌ ۽ پاڪستان قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو ڪرڪيٽ ٽورنامينٽ ۾ پهرين بيٽنگ ڪندي Abdullah Shah cricket club Bhan Syed Abad team 187 runs ٺاهي آل آئوٽ ٿي وئي جنهن ۾ عبيد ستار 44 رنسون ۽ اڪبر خان 42 رنسون ٺاهي نمايان رهيا. جواب ۾ بيٽنگ ڪندي جيم خانه ناظم آباد ڪراچي ڪرڪيٽ ڪلب ڪراچي 188 رنسون ٺاهي شهيد ذوالفقار علي ڀٽو ڪرڪيٽ ٽورنامينٽ کٽي ورتو، جنهن ۾ man of the series Karachi جي Haider Bangash, best batsman Saddam Ali ۽ Karachi winner team جي ڪپتان کي 1 لک روپيا انعام ڏنو ويو. Abdullah Shah cricket academy runner team کي 50,000 روپيا انعام ڏنو ويو. شهزاد علي اڌيپوري پاران مختلف رانديگرن کي 80,000 روپيا جا انعام ڏنا ويا. سيٺ حاجي قربان علي اڌيپوري پاران پوري ڪرڪيٽ ٽورنامينٽ ۾ مختلف ميچن ۽ فائنل سميت بالرز، بيٽسمينز ۽ ڪاميٽين کي 2 لک روپيا نقد انعام ڏنا ويا. Chief guest Pakistan peoples party ضلع عمرڪوٽ جي صدر ڊاڪٽر سيد نور علي شاهه صحافين سان ڳالهائيندي چيو ته فخر ايشيا قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو هڪ عظيم اڳواڻ هو جيڪو اڄ به عوام جي دلين تي راڄ ڪري ٿو، ڪامياب ٽورنامينٽ ڪرائڻ تي آئون آرگنائيزر رسول بخش رحمداڻي ۽ تاج محمد ڊيو کي مبارڪباد پيش ڪيان ٿو. جن دل سان ڪم ڪيو، ان موقعي تي قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي سالگرهه جو ڪيڪ پڻ ڪاٽيو ويو. ان موقعي تي هزارين شائقينن ڊاڪٽر نور علي شاهه جو استقبال ڪندي تاڙيون وڄايون. تقريب ۾ سامارو نيشنل پريس ڪلب جي صدر ڊاڪٽر ايل ڪي وانگاڻي، سردار والجي مل، سردار شير محمد بلوچ، پريس ڪلب عمرڪوٽ جي نوجوان صحافي اسد علي ڀرڳڙي، وقاص يوسفزئي، ڪرشنا ڪمار مالهي، سورج ڪمار مالهي، سوائي مل رخيسر، سيٺ دليپ مولچنداڻي ۽ ٻيا مهمان پڻ موجود هئا. Report, doctor M Lal Waghani, divisional bureau chief.